Reptile, aujourd'hui on a ramené la spécialiste de Msemmet. Elle a mis de la semoule très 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 fine. Très très fine, elle dit. Hein? Elle dit que... moyen. Elle dit moyen? Mm. Ah oui, c'est vrai, moyen, c'est vrai, moyen. Fin. Ah, moi, j'ai... Ouais. Moi j'ai acheté du fin, c'est pour ça. Il est où déjà? Au grand, lire les derniers. Vas-y. عندها الدار عندها كل شيء عندها لي دوفيز عندها دي خوسيه يحوس مليح بتغيطي خوتي يحوس لا خوت غيط شكون النبا واحد شكون النبا مين بالي نلبو تمشي ميغري مي تشي تشي دير ميغري زعما هي ما دنا جوج ما دي والو هادي لا لا بصح تي ميغري عندنا ماشي عندنا شي عندنا ديوالين نابورت كوا فين شفتيهم واعرين فين شفتيهم شكون اللي قال نابورت كوا elle a mis du sel une levure de boulangerie 80 c'est bon hein ça suffit 80 مليح hein une levure de boulangerie Non, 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 qu'elle n'était à 80 mètres. Qu'elle n'était à 80 mètres. Après, dès la retraite. Après, dès la retraite. On est connu à la dame de Thierry. Il y a des lédiques, الولاد كبار الولاد يجون كونتون كرون سي دي كرون بير سا دي بو دي ناس نو سا دي بو سا دي بو ماشي كاع ناس كيف كيف شوفي كاع اللي عند شوف انا خطبهم شوف بالك كيفاش انا اللي عندهم الولاد انا نقول لك هما انا ما بغيتش انا نقول لا شوفي ديتها مع لي زونفون تاعهم Bon, allez. Voilà, là, on a mis de l'huile. Nous, on veut savoir l'huile. Elle a pris la bouteille. Elle a vidé. Là, le zit, ça coûte cher. Elle dit, c'est tout. مش نجيب معاه كاين كاين لا ينفع عندكم زيتوما في الحانوت واش غنجيبو ما عندكم زيتوما بصات القوف شوان تخري كاين السيمانه هذه جبنا عاد جا مرتا وقال السيمانه هذه عاد نجيب لكم انا نزلت كانت ازمه تحكي لنا مارغارين لا ما مدلا مارغارين لا مي سا سوفي سا كيف شوان سا سا سوفي لا مارغارين سي تو نيمبورت كوي اون ا بيزوان باش تقليه وي حاجه معايا ما هذا حال Ouais, c'est efficace. Ça sent. Attends, et là on a mis de. Elle a mis l'huile. Attends, le beurre. Et là, un mélange. Voilà. J'arrive. Après, tu fais pour le manat, tu fais pour le manat. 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 T'as vu sa sœur elle est pas là, elle habite avec lui. Kim Shell, parce que t'as vu la maison là, son mari il est mort. Ouais. Et t'as vu la maison. Et Hakim a dit qu'il s'est lâché. Ouais, ça. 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 Ouais, هاني غادي نجمع حدا تدي مويان صح؟ واه دي مويان. كاين اللي فاهم. كاين اللي واه هذاك اللي فات على العجين. كاين وكاين اللي مويان اللي عزيز على لي غون. واه هذاك غليظ يدير فيه الطعام. صافي دارك في الفرنسا يدير هادو ويبيعوه. نبيع هذا نبيع البغل نبيع السمن نبيع الخبز نبيع كل شيء ديري بيزا يا ربي واش داير عند
عندي الزهره تجيني الفيزا حيت ما جاتها ربع خطوات ولا خمسه وما جاتهاش. علاش شدوها؟ هادي شحال سا ديبون ديال الناس كان عندهم كان سا ديبون كان لا ما ربيع كنت لي غادي كنت نبيع لا كي كوموندي على البغداد لا الكاطو ما نخدمش حكي ما دير الكاطو سما نبيعوش غير هنا الدار ما تبيعيش اش قلت لي؟ صح كنا كنا دوموندوك ديرنا هذا لا هذيك ما نخدموش نخدم غير البغداد ديري البغداد لي كوموندي لي كوموندي انا حكي ما دير الكاطو شكا سا سبيسياليتي وحده ديال الميناج ربيع دير الميناج كاع ندير الميناج ربيع دير كيسيير كونطابل كونطابل كيسيير واحد ماما ماما امبارح وحدها مجمعه في المريضه واحده مسكينه ما عرفتش تمشى كاع يا خي حبسوك عليها كاع طبيب واش تيقول واش تيقول الطبيب ما يقول والو طبيب يقولها ما عندك والو يجيب لها الراقي يقولها سحر خصها غادي جبنا لك امور شي ديال الدين جبناها هذيك اللي قلت لكم عليها وقطعتها العقده قالت لنا مده 10 ديز جوغ ولا 15 جوغ كما نقول لكم دات 4 جوغ خرجت من بيتها تمشى شنو سبحان الله قالت لها روحي عندي قالت لي جيبيها تقعد عندي 4 ايام 5 ايام 6 ايام تتريح قالت لي خويا الا ما خرجت تمشى منها تعاودش تعيطي عليا شكرا اوي سيلا لي بو خير اوي ديك هكا وهادي هذا سيمي شنو الموتيف ما مشاتش تاكلي هذا الصباح مليح هذا الصباح واه غير جي كيك جي غير هاد لو ديكو لي بو واه علاه قلت لك قاعدي كيما كنت قاعدين بالو طاحهم طاحهم يا جابت ولا كيما باش تحكي عاقب اتوشي ندير لك ايسي سي ميو اذا تي وانا انا ديك وابا ما حنا غير على ولدك لا لا قلنا عندك غادي تصافي هذا يدي با فور ندير جي مي دان في الكبن ولا يا مينا ديري سي بون ندير شويه فوا وازي تتحمى الزيت لا سي بون سي حمى كاع
كاع فيهم انا كاع كاع الطريقة هادي نديرها هكا كيجيو يجيو كاع في خاطر الله وعاد كيروحو في خاطر طيرة تجيبو غير هنا فوالا سي تو Voilà, on va laisser chauffer. Il faut une fourchette pour les tourner. C'est bizarre, hein? Il y a aussi des chouillettes aussi. C'est ça qui est bizarre. Tu as pas de problème. Tu as pas de problème. Voilà. Voilà, faut laisser bien chauffer l'huile par contre. Hein. Bon. Il nous reste du harira, il est là qu'on va chauffer. Avec des poivrons, on va mettre la tomate dedans et voilà.